درد جا سڀ در ڏسون ٿا هن کليل. درد جا سڀ در ڏسون ٿا هن کليل. ڪائناتن جو سفر آهي ڊگهو. فڪر جا سڀ در ڏسون ٿا ٻيڪڙيل. مسئلن جو ڪاروان آهي ڊگهو. رنگ فطرت هن وکيريا هر طرف. رنگ فطرت هن وکيريا هر طرف. رنگ مان ٿو رنگ اڀري ڪو نئون. سوال مان ٿو سوال جو ڪنڍو لڳي. رنگ سهيڙڻ، سوال جو ڪنڍو ڪڍڻ لئه سائنسون ۽ فلسفا موجود پر سوچ منجهڙيل سٽ جيان آ لوڪ جي. سوچ منجهڙيل سٽ جيان آ لوڪ جي رنگ آهن ڪيترا ان ۾ منجهيل. روشنيء جو پرتوو آ اڻ چٽو. سوچ جا ڌاڳا نٿا سلجهي سگهن. هر طرف ايڏي تڪڙ ۽ رش آ. وٺ وٺان ۽ ڀڄ ڀڄان جي ريس ۾. ڇڪ ڇڪان ۽ پٽ پٽان ۾ ٿا ٽٽن. خوبصورت رنگ ۽ ڌاڳا سمورا سوچ جا. روز ويتر ٿا هلن الجهي پون. سرت جي سوئي کي ڇڏي ڪيئي ورهيه ٿيا. سرت جي سوئي کي ڇڏي ڪيئي ورهيه ٿيا خيال ليڙا ٿي ويا ۽ بدن جو بافتو سبجي نٿو. ۽ بدن جو بافتو سبجي نٿو. اڌ ڇڏيل ڪو کڻ اڳيان کڻجي نٿو. ڪو پسند جي رنگ جو ڌاڳو ڇڪي، عقل بدران زور سان زوري ڪري، آ اڌاري فڪر تي جن جو گذر، سي ته دينا داس تي چوري ڪري، ڪي پراڻا ۽ ٺلها ٺوٻر کڻي، ڏام سان ڏگرين مٿان ڏگريون هڻي، ڏات جو نالو ڏئي ٿا ڏيهه ۾ ٻوڪا ڏين. پر ڏات جي آ ڏيهه جو پنهنجو اصول، هر مصور رنگ تي ٿو اک رکي ۽ رنگ منجهان هو رنگ ۾ ٿو رنگ ڀري. شاعري جت آ جسم، هڪ هڪ اکر، انگ جو آهنگ ٿو پورو ڪري. گج جي گل کي ته هر هڪ رنگ جو ڌاڳو کپي. رنگ جي هر اسم کي هڪڙو مصور ٿو کپي. ۽ اکر جي اڻت لئه شاعر کپي. شاعريء کي هڪ مفڪر ٿو کپي. سوچ جا پوء سڳا سلجهڻ لڳن. درد در ٿو ٻيڪڙي پنهنجا پوء. ڪائناتن جو سفر پوء به ڊگهو. پنڌ سان ان کي ڇڪي ڇوٽو ڪجي. سرت جي سوئي سان سبي سوڙهو ڪجي. اڌ ڇڏيل ڪو کڻ کڻي پورو ڪجي. پوء خوشي ۽ شادمانن جو سفر. پوء خوشي ۽ شادمانن جو سفر ٿو شروع ٿئي قوم جو پوء ڪارنامن جو سفر ٿو شروع ٿئي قوم جو پوء ڪارنامن جو سفر.